ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، ھازىرقى ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم ساۋاقداشلار، ھازىرقى ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئالدىنقى قېتىملىق دەرسىمىزدە كېچىكىپ قالدىم، خاپا بولمايسىلەر، بىر 10 مىنۇتتەك ئىشىم چىقىپ قالدى. ئالدىنقى قېتىملىق دەرسىمىزدە 71-دەرس كەلدى. ئۇنىڭدىن بۇرۇنقى دەرسلىرىمدە مەن بىر مەزمۇننى سۆزلەپ بېرىمەن دېگەنتىم. يەنى بىر، ئىككى، ئۈچ، تۆت دېگەندىن يەنە دەرىجە سانلار دەپ بىر سانلار بار. ئۇيغۇر تىلىدا ساناق سانلار، دەرىجە سانلار، تەرتىپ سانلار دېگەن سانلار بار. شۇنىڭ ئىچىدىكى دەرىجە سانلارنى ئۆگىنىمىز. مەسىلەن، بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى، ئالتىنچى دېگەندەك. ئاشۇلارنى قانداق ئۆگىنىمىز، قانداق دەيمىز دېگەندە، بىرىنچى دېگىنىنى، مەسىلەن، ۋان دېگەن بىر دېگەن گەپ ئەمەسمۇ؟ بۇنى، بۇ بىر، ئىككى، بىراز پەرقلىنىدۇ يەنى. ئاۋازىم ئاڭلانمايۋاتقان بولسا، ئاڭلانمايۋاتقان بولسا، ئاڭلانمىدى دەپ سۆزلىدىڭلار، ھە؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاڭلانمايۋاتقان بولسا، ئاۋاز ئۇچۇر قايتىدىن سالاممۇ بولىدۇ. ئالدىنقى قېتىمقى دەرسىمىزدە، 70-دەرسنىڭ ئاخىرىدا مەن بىر مەزمۇننى قويۇپ ئۆتۈپ كەتكەنتىم، يەنى دەرىجە سانلارنى قانداق ئوقۇيمىز دېگەن. دەرىجە سانلار، يەنى بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى، مەسىلەن، سەن بىرىنچى بولدۇڭ، سەن ئىككىنچى بولدۇڭ دېگەن. يەنى سەن ئولىمپىك مۇسابىقىلىرىدا بىرىنچى دەرىجە، ئىككىنچى دەرىجىگە ئېرىشكەن دېگەندەك. ئۇنىڭ كەينىدىن ھەر داۋاملىق ئۇچراپ تۇرىدۇ دېگەن گەپ. ئۇنىڭ كەينىدىن ماقالە ئوقۇغان ۋاقتىمىزدا، مەسىلەن، لېكسىيە سۆزلىگەن ۋاقتىمىزدا، نۇتۇق سۆزلىگەن ۋاقىتلىرىمىزدىمۇ، باشقا نېمىگە چىققان ۋاقتىمىزدا، لېكسىيە سۆزلەۋاتقان ۋاقتىدا بىر نېمە سۆزلەپ تۇرۇپ، بىرىنچىدىن، مانداق، مانداق، مانداق قىلىش كېرەك. ئىككىنچىدىن، مانداق، مانداق قىلىش كېرەك. ئۈچىنچىدىن، مانداق، مانداق قىلىش كېرەك دېگەن گەپ. ئاندىن تۆتىنچىدىن دېگەندە، ئەڭ ئاخىرقى تۆتىنچىدىن دەپ. ئادەتتە نۇتۇقلار شۇ تۆتتىن ئۆتەپ كەتمەيدۇ. شۇ تۆتتىن ئۆتەپ كەتسىلىكى، پەس ئولتۇرغانلارنى نېمە قىلىپ قويدى دېگەن گەپ، يەنى بىزار قىلىپ قويدىچۇ، ئىچىنى پۇشۇرۇپ قويدى. مەسىلەن، بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچىگە بارغۇچە، تۆتىنچىدىن تېخى بەزى ئاڭلاپ، بەزى ئاڭلىمايدىغان ھالدا بار. تۆت، ئەڭ جىق بولغاندا تۆت. بىزگە ئۆگەتكىنى شۇ، مۇشۇ تۆتنى ئۆگىتىدۇ. تۆتكە بۆلۈپ سۆزلىسەڭ بولىدۇ. مەسىلەن، مەن ماگىستىرلىق ماقالەمنى ئوقۇغان ۋاقتىمدا مەن تۆتكە بۆلۈپ سۆزلىگەنتىم. يەنى بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى دەپ. ئەڭ ئاخىرىدىكىنى تۆتىنچى، فاينال دەپ باشلايسىز. فاينال دەپ قويىمىز، ئەڭ ئاخىرقىسىنى، ئەڭ ئاخىرقىسى دەپچۇ، فاينال دەپ ئالساڭ بولىدۇ دېگەن گەپ. فاينال دېگەن گەپ، ئەڭ ئاخىرقىسى دېگەن گەپ. شۇنىڭدەك تۆت باسقۇچ دەپ سۆزلەيسىلەر. ئاشۇ ماقالە سۆزلىگەن ۋاقتىدا، مەسىلەن، بىرىنچى قىلىپ دېگەن ۋاقىتتا فىرست دەپ سۆزلەيسىلەر. فىرست. مانداق، مانداق، مۇنداق قىلىش كېرەك. سېكوند. ئەمدى ئىككىنچى قىلىپ دېگەنچۇ؟ سېكوند دەيمىز. سېكوند. سېكوند فلور دەپ قويىمىز. بىنالارنىڭكى بىرىنچى قەۋىتى دېگەننى فىرست فلور دەيمىز. فىرست. فىرست دېگەن بىرىنچى دېگەن گەپ. F I R S T. فىرست دەيمىز. فىرست. فىرست فلور دېگەن گەپ بىرىنچى قەۋەت دېگەن گەپ. سېكوند فلورچۇ؟ ئىككىنچى قەۋەت دېگەن گەپ. ئەمدى ئۈچىنچى قەۋەت دېگەنچۇ؟ ترى دەيمىز دېگەن گەپ. ترى. ئەسلى ثرى دېمەسمۇ؟ ئۈچ دېگەندە ثرى دەيتتۇق. ئەمدى ئاۋەدىكى ئىككى ئى بار، ئۇ ئىككى ئى، بۇ خېلى جىق ئۆزگىرىدىچۇ بۇ ثرى دېگەن گەپ. شۇڭا مانا ثرى دېگەن بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى دېگەننى ئاشۇ ئۆزىنىڭ قانۇنىيىتىگە چۈشمەيدىچۇ، بۇ قانۇنىيىتىگە چۈشمەيدۇ. شۇڭا مۇشۇنى پەرقىنى بىلىۋالساڭ، قالغاننىڭ ھەممىسى قانۇنىيىتىگە چۈشىدۇ، بىر قانۇنىيىتى بار. مەسىلەن، ۋان دېگەننى فىرست دەيمىز. ئىككىنچى دېگەنچۇ؟ ئىككىنچى دېگەننى سېكوند دەيمىز. سېكوند، سېكوند. ئۈچىنچى دېگەنچۇ؟ ثىرد دەيمىز. ثىرد، ثىرد، ثىرد. ئاخىرى دى. ثىرد. تۆتىنچى، بەشىنچى دېگەنلىرى ئەمدى. بىز تۆت دېگەننى فور دەيمىز، بەش دېگەننى فايۋ دەيمىز، ئالتە دېگەننى سىكس دەيمىز، يەتتە دېگەننى سېۋېن دەيمىز ئەمەسمۇ؟ ئاشۇنىڭ ئەڭ ئاخىرىغا بىر TH قوشۇش ئارقىلىق باشلايمىز. يەنى بەزىلەر ئازراق پەرقلىنىدۇ. مەسىلەن، بەشتە بىراز پەرقلىق. ئەمما ئاخىرىغا TH قوشىمىز دېگەن گەپ. TH قوشسىلا، ئاشۇنى TH قوشقىنىنى تەلەپپۇزدىن چىقىرىمىز دېگەن گەپ. مەسىلەن، فور. فور دېگەن تۆت دېگەن گەپ. ئەمدى تۆتىنچى دېگەننى دەيمىز، فورث دەيمىز. فورث. ذ تەلەپپۇز چىققان TH بار ئەمەسمۇ؟ ئاشۇنى تىلىمىزنى قىستۇرىمىز دېگەن گەپ. يەنى ئاستىنقى، ئۈستۈنكى چىشىمىزنىڭ ئارىسىغا تىلىمىزنى قىستۇرۇپ، C ھەرپىنى چىقارساق بولىدۇ دېگەن گەپ. فورث. فورث دەيمىز. ئەمدى بەشىنچى دېگەنچۇ؟ بەشىنچىسى فايۋ. بۇ ئازراق پەرقلىنىدۇ. فىفث دەيمىز. F I F. يەنى فىفث. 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 فىفث دەيمىز. فىفث دەپ ئاخىرىدا TS چىقىدۇ، يەنى فىفث. ئەمدى سېكوند دېگەن، ئالتىنچى دېگەنچۇ؟ سىكس دەيمىز. سىكس. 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 ئاندىن TH. سىكس. ئەمدى سېۋېن دېگەنچۇ؟ سېۋېنث. سېۋېنث دەپ ئاندىن. ئېيت. ئېيت. تېنث. Tens دەپ. ئاندىن 11 دېگەنلەرچۇ ھەممىسى ئوخشاش. 11 دېگەنلەر، 12 دېگەنلەر، 12th، 11th دەپ ئاشۇ THنى قوشۇپ ماڭسىلە دېگەن گەپ. بۇنى قانۇنىيىتى ئاشۇ، بىرىنچى، بىر، ئىككى، ئۈچ. بۇنى قانۇنىيىتى چۈشمەيدۇ. ئاندىن تۆتىنچىسىدە ئازراق ئۆزگىرىش بار. قالغىنىنىڭ ھەممىسىنىڭ ئاخىرىغا THنى قوشۇپ ماڭساڭلار، ئاشۇ تەلەپپۇز چىقىدۇ دېگەن گەپ. يەنى THنى قوشۇپ ماڭساڭلار، ئاشۇ دەرىجە سانى ياسىلىدۇ دېگەن گەپ. شۇنى مۇشۇنى ئۆگىنىۋالساڭلار. قالغىنىنى ۋاقتى كەلگەندە يەنە سۆزلەيمىز. ھازىر مۇشۇنچە توختىتىپ تۇرىلى. بۈگۈنلۈك دەرسىمىز يېڭى دەرس، 71-دەرس. بۇ دەرس نەچچە دەرس؟ 144 دەرسكەن. 144 دەرس بولسا 72. 72دە يېرىمدىن ئېشىدىكەن. شۇ 72دە يېرىمدىن ئاشقاندا، ۋوي، ئىمتىھان باركەن ھە مانىڭكى. ئەمما بۇنى ئۆزۈڭلار ئىشلەۋالساڭلار بولىدۇ. تەكرارلايمىز، بىر قېتىم تەكرارلاپ ئۆتۈپ كېتىمىز ھەممىنى. 72-دەرس، 72-دەرستە بىر چوڭ تەكرارلاش بار، ئاندىن كېيىن قالغىنىنى ئەتە جۈمە كۈنىدىن باشلاپ يەنە بىر يېرىمىغا ئۆتىمىز، ھە، بالىلار. ئاشۇنداق قىلىپ. يا، نېمىنى، ئاشۇنى بىز قانالغا چىقىرىپ قويىلى مۇشۇ سانلارنىڭ ئوقۇلۇشىنىچۇ، دەرس سانلارنى ئوقۇش، يەنە باشقا مۇشۇ سانغا مۇناسىۋەتلىك نەرسىلەرنى بىر دەرس قىلىپ، قانالغا چىقىرىپ قويىمىز، شۇ يەردىن كۆرۈۋالساڭلار بولدى. ھازىر مېنىڭ دوسكامغۇ بار ئەمدى، ما كومپيۇتېردا خېلى جىق يۆتكەشلەر بولدىچۇ، مېنىڭ دوسكام ما يان تەرىپىمگە توغرا كەلگەندىكىن، مەن ئولتۇرۇۋاتقان يېرىمگە يۆتكەش توغرا كېلىدىچۇ، شۇڭا بۇمۇ چۈشۈپ كېتىدۇ. مەن كېيىن ئەگەر ۋاقىت پۇرسەت بولسا، مەن ئاشۇنداق دەرس قىلىپ بېرەم ياكى بولمىسا، قانالغا يوللاپ قويىمىز، ئاشۇ يەردىن كۆرۈۋالساڭلار بولدى. سانلار مۇناسىۋەتلىك قانداق ئۆزگىرىش بار، تەپسىلىي يېزىپ كۆرسىتىپ قويىمىز، يوللاپ قويىمىز. ئەمدى 71-دەرس نېمە ئىكەن دېسەڭلار، he is awful دەيدۇ. He is awful. Awful. Awful دېگەن گەپ ئادەمنى بىزار قىلىدىغان، ناچار دېگەن مەنىدە. ئادەمنى بىزار قىلىدىغان، ناچار دېگەن مەنىدە. مەسىلەن، he is awful man دېسەڭ، he is awful woman دېسەڭ، ئۇ بىر ناچار، ئادەمنى بىزار قىلىدىغان بىر ئەر، ئۇ بىر ناچار ئايال دېگەندەكچۇ. He is awful. ئاخىرىغا مەننى دەمسىلەر دەۋەتسەڭلار دېگەن. ياكى مانا ئۈچىنچى شەخسكە، مەسىلەن، ئەھمەت، يالقۇن، دولقۇن، گۈلنۇر، گۈلتاج دېگەندەك دەۋەتسەڭلار بولۇۋېرىدۇ دېگەن گەپ. ئۇ ئىسمىنى تاپتۇرۇپچۇ. مەسىلەن، ئەھمەت is an awful man. ئەھمەت بولسا بىر ئادەمنى بىزار قىلىدىغان ئادەم. ناچار ئادەم دېگەندەكچۇ. Awful. ئاندىن ئىككىنچى سۆز، ئوي، ما سۆزلۈك ئۆتكۈزمەي قاپتىمەن. Awful بىرىنچى سۆز، يەنى ئادەمنى بىزار قىلىدىغان، ناچار دېگەن مەنىلىرى بار. ئەمدى تېلېفون. تېلېفون دېگەن گەپ، tell دېگەن گەپ سۆزلەش ئەسلى، tell. سەن tell me دەپ بىر گەپ بار، ئۇ tell دېگەن گەپ سۆزلەش. ئەمدى phone دېگەن گەپ تېلېفون دېگەن گەپ. ئەمدى تېلېفون ئىككىسى بىرىكىپ كېلىپچۇ، تېلېفوندا سۆزلەش دېگەن گەپ. تېلېفوندا سۆزلەش، يەنى تېلېفون ئۇرماق دېگەن گەپ. تېلېفون ئۇرماق. تېلېفون ئۇرماق، تېلېفوندا سۆزلىمەك. ھەم پېئىل، ھەم ئىسىم بولالايدۇ بۇ. ھەم پېئىل، ھەم ئىسىم. ئاشۇنى ئېسىڭىزگە سېلىڭ. تېلېفون دېگەن ھەم ئىسىم. مەسىلەن، I telephone to him دېسەڭ دېگەن. I telephone to him. مەن ئۇنىڭغا تېلېفون قىلدىم. Time دېگەن گەپ ۋاقىت دېگەن گەپ. يەنە بىر مەنىسىچۇ؟ قېتىم دېگەن گەپ. مەسىلەن، بىر قېتىم، ئىككى قېتىم دېگەندە one time، two times، three times، four times، 100 times دېگەندەكچۇ. 1000 قېتىم، 2000 قېتىم، بىر قېتىم، ئۈچ قېتىم دېگەندەك. ئاشۇ ھەممىسىگە time دېسەڭ. Time. Times. ئەمدى كۆپلۈك بولاپ كەتكەنچۇ، S قوشۇلدى دېگەن گەپ، times. سەن نيۇ يورك تايمس دەيدىغان گەپ بۇ. نيۇ يورك تايمس دېگەن گەپ نيۇ يورك ۋاقىت گېزىتى دېگەندەك، تايمسنىڭكى newspaper، نيۇ يورك ۋاقتى دېگەن ۋاقىت گېزىتى دەپچۇ. نيۇ يورك تايمس paper. نيۇ يورك تايمس دەپ. ئۇنى بىلسە ياخشى. Answer دېگەن گەپ جاۋاب بېرىش دېگەن گەپ. جاۋاب بېرىش. يەنى بۇ تېلېفوندا جاۋاب بېرىشكە جاۋاب بەرسەم بولىدۇ. تېلېفوندا جاۋاب بېرىش. يەنى ئاۋۇ تېلېفوننى قوبۇل قىلىشقىمۇ قارىتىلىدۇ، ماۋۇ تېلېفوننى قوبۇل قىلىش. قوبۇل قىلىش. ئەنسەر. مەسىلەن، تېلېفوندا تېلېفون قىلغاندىن كېيىن تېلېفون ئېلىنمىسا، ئەنسەر بولمايدۇ دېگەن گەپ. يەنى بىرسى ھېچقانداق ئىنكاس يوق دېگەن گەپ. ئىنكاس، تېلېفوننى ئالغاندىن كېيىن، ھە، ئىنكاس بولدى ئەمەسمۇ شۇ؟ ئەنسەر. يەنە بىرسى جاۋاب بېرىش. مەسىلەن، بۇنى داۋاملىق ئۆگىنىپ كېلىۋاتقان يا مەشىقلەردە بارغۇ، questions and answers دەيدىغان. ئەنسەر دېگەن گەپ جاۋاب بېرىش. پېئىل. ھەم ئىسىم بولالايدۇ. ئىسىم بولالايدۇ. جاۋاب. جاۋاب بېرىش دېگەندەك. ئەمما بۇ يەردە تېلېفوننى ئېلىش، تېلېفوننى ئۇلاش دېگەن مەنىدە بار. ئەنسەر. ئەنسەر، مەسىلەن، بۇ جاۋاب بېرىش. ئۇنىڭ كەينىدىن سورىماق دېگەننى دەيمىز، ئەسك دەيمىز. ئەسك. مەسىلەن، can I ask you a question دەيمىز. مەسىلەن، ئاۋۇ نېمىلەردە، ئىلمىي ماقالە ئوقۇغان ۋاقتىڭلاردا، باشقا نۇتۇق سۆزلىگەن ۋاقتىڭلاردا باشقا پەسلىكلەر سىلەرگە سوئال سورايدۇ. مەسىلەن، پروفېسسورلار بىزگە، مەن ئادەتتە ئەڭ ئاز بولغاندا ئۈچ سوئال سورايدۇچۇ. ئەڭ ئاز بولغاندا ئۈچ سوئال سورايدۇ بىر ماقالە ئوقۇساڭلار. مەسىلەن، دوكتورلۇقنىڭ ماقالىلىرىدە ھەتتا 5، 6، 10 سوئال سوراپ كېتىشى مۇمكىن دېگەن گەپ. يەنى سىلەرنىڭ ماقالەڭلارنىڭكى سالمىقى قانچىلىك ئېغىر بولسا، شۇنچىلىك كۆپ سوئال سورىلىدۇ دېگەن گەپ. قانچىلىك يېنىك بولسا، شۇنچىلىك ئاز سوئال سورىلىدۇ دېگەن گەپ. ماگىستىرلىق ماقالىلىرى ئۇنچىلا ئېغىر بولمايدۇچۇ. ئازراق تىرىشسىلا جاۋاب بېرەلەيدىغان. شۇنىڭدەك ئاشۇ ۋاقىتتا ئاشۇ پروفېسسورلار ياكى ئاستىدىكى ئولتۇرغانلار سىزدىن سوئال سورىغان ۋاقىتتا can I دەپ سورايدۇ. Can I ask you a question دەپ سورايدۇ. سىزدىن بىر سوئال سورىسام بولامدۇ؟ دەپ. قول كۆتۈرۈپ ئۇنىڭ سورايدۇ ئۇ. شۇڭا can I دېگەن ask، can I ask you a question دەپ سورىساڭ بولىدۇ. سوئال سورىغان ۋاقتىڭدا. ھە، بۇنى سوئال باشقا ۋاقىتتىمۇ ئىشلىتىپ، نورمال ۋاقىتتىمۇ ئىشلىتىۋەرسەڭ بولاۋېرىدۇ. Can I ask you a question? Can I ask you a question دەپ. سىزدىن بىر سوئال سورىسام. ئەگەر بۇنىڭغا may I نى ئالساڭلار بولىدۇ، may I نى ئالساڭلار بولىدۇ. بۇنىڭدىن تېخىدىنمۇ ھۆرمەت شەكىللىرى بار. Could I دەپچۇ. Could I. Could I دەپ. بۇنى كېيىن ئۆگىنىمىز. ھازىر شۇ ask دېگەندىن كېيىن ئەنسەر بىلەن ئىككىسىنى بىرلەشتۈرۈپ بىر يەردە كۆرۈۋېلىڭ دەپ قويدۇم. جاۋاب بېرىش ۋە سوراش. لاست دېگەن گەپ ئەڭ ئاخىرقى دېگەن گەپ، ئەڭ ئاخىرقى. مەسىلەن، لاست دەي دەيمىز. لاست دەي. لاست دەي، ئاخىرقى كۈن دېگەندەك. لاست نايت دەيمىز. لاست نايت. ئۇنىڭ ئاستىدا فون. فون دېگەن گەپ تېلېفون دېگەن گەپ. يەنى قولىمىزدىكى تېلېفونلار بارغۇ، تېلېفونلار بارغۇ، ئۇنى سېلفون دەيمىز، سېلفون. سېلفون دېگەن ھېلىقى قول تېلېفونى. ئەمدى تېلېفون دېگەنچۇ، تېلېفون دېگەن ئۆيدىكى تېلېفونلار، مۇقىم تېلېفونلارنى ئاساسەن تېلېفون دەيمىز، تېلېفون دەيمىز. ئەمدى فون دېگەن ئادەتتە شۇ نورمال تېلېفوننى، تېلېفوننى كۆرسىتىدۇ دەپ قويۇپتۇغۇ مەندە. چۈشىنىۋاتىمەن. ئەگەين دېگەن گەپ يەنە بىر قېتىم دېگەن گەپ، يەنە بىر قېتىم. ئەگەين. ئەگەين. مەسىلەن، بۇنى one more time دەپ ئىشلەتسەڭ بولىدۇ. مەسىلەن، can I ask you a question again? يەنە بىر سوئال سورىسام بولامدۇ سىزدىن؟ دەپ سورىساڭ بولىدۇ. ئەگەين. سەي دېگەن گەپ سۆزلەش دېگەن گەپ، سۆزلەش. بۇ ئاغزىغا كەلگەن گەپنىڭ ھەممىنى دېيىشنى مۇشۇ سەي دەۋېرىسىلەر، بالىلار. سەي دېسەڭ بولىدۇ. ئەمدى سۆزلەشنىڭ تېلمۇ دەيمىز دېگەن گەپ. ئۇلار پەرقلىق. بۇ سەي دېگەن ئاغزىغا نېمە كەلسە سۆزلەر، غەيۋەت بولسۇن، بولۇۋېرىدۇ. ئاغزىغا كەلگەن سۆزلەشنىڭ ھەممىسى سەي بولىدۇ. ئەمدى تېل دېگەن ئۇنداق ئاغزىغا كەلگەننى غەيۋەت قىلىشلارغا ئىشلەتمەيمىز. مەسىلەن، مەن ئۇنىڭغا غەيۋەت قىلىپ بەردىم دېگەن ۋاقىتتا دېمەيمىز. سەي. سەي. ئۇ دېگەن نورمال بىرەر تېمىنى تۇتۇپ سۆزلەشكەن ۋاقتىڭدا، توك، ئاندىن تېل دېگەنلەرنى ئىشلەتسەڭ بولىدۇ. ما سەي دېگەن شۇ، مەن ئۇنىڭغا دېدىم، مۇنداق دېدىم، سۆزلىدىم دېگەن. Apple, telephone, time, answer, last, phone, again, say, say, again, phone, last, answer, time, telephone, apple دېگەن. بۈگۈن سۆزلۈك، بۈگۈنكى سۆزلۈكىمىز بەش سۆزلۈك، نەچچە سۆزلۈك ئىكەن؟ توققۇز، سەككىز سۆزلۈك باركەن. سەككىز سۆزنى، سۆزلۈكلەرنى يادلاپ مېڭىڭلار، بالىلار. مەن دەۋەرمەن، يادلاپ ماڭساڭلار كېيىن بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن، ئۇ ئاجايىپ ياخشى قىپتىمۇ دەپ قالىسىلەر. چۈنكى مۇشۇ ئۆگىنىپ، ھازىرغا ئۆگىنىپ بولغان سۆزلىرىڭلارمۇ خېلى جىق ئىشلارنى ئۆزۈڭلار تونۇشتۇرۇپ، يول سوراپ دېگەندەك قىلالايسىلەر. ئۇنداق ئىش دېمەڭلارمۇ؟ Lesson 7. 70 دېگەن گەپ، 70 دېگەن گەپ. 71 دەيمىز، 71-دەرس دەيمىز، 71-دەرس. ئەمدى بۇلارغا ھېلىقى بىرىنچى، ئىككىنچى دېگەن دەرسنى ئىشلەتمەيمىز، بالىلار. Lesson 1، Lesson 2 دېسەڭلار بىرىنچى دەرس، ئىككىنچى دەرس بولۇۋېرىدۇ، يەنى. بۇ يەردە دەرس سان يوق تۇرسا نېمىشقا ئۇنداق دەيمىز دەپ. Lesson 71 دېگەن گەپ، 71-دەرس. He is awful. ئۇ بولسا ئادەمنى بىزار قىلىدىغان، ناچار دېگەندەك مەنىلەردە. ئەمدى ئالدىنقى قېتىم ئۆگىنىپ ئۆتكەنتۇق. سىزنىڭكى ھاۋا رايى، سىزنىڭ دۆلىتىڭىزنىڭ ھاۋا رايى قانداق دېگەندىكى، ئاشۇ يەردىكى like دېگەن بىر گەپ چىققان. مانىڭدىمۇ شۇنداق، ھە، مانا. مۇشۇ يەردىمۇ چىقتى. What is Ron Marston دېدى. Ron Marston like Pauline، Paulina، Pauline. Pauline. Pauline دېگەن ئادەمنىڭ ئىسمى. رون مارستون دېگەن ئادەمنىڭ ئىسمى. What's Ron Marston? What، نېمە؟ Is، بولسا، Ron Marston like. رون مارستون بولسا قانداق؟ پولىنا دېدى. پولىنا، رون مارتىن دېگەن، رون مارستون دېگەن ئادەم قانداقراق، قانداق ئادەم؟ دېگەندىن كېيىن نېمە دەپتۇ؟ He is awful. ئۇ بولسا ئادەمنى بىزار قىلىدىغان بىر ناچار ئادەم. ئۇ بىر ناچار ئادەم. ئادەمنى بىزار قىلىدىغان ئادەم. يەنى، مەسىلەن، What is Ahmed like? گۈلنۇر دېسەڭلار، گۈلنۇر، ئەخمەت قانداق ئادەم؟ What is Yusuf like? يەنى يۈسۈف قانداق ئادەم دېمەكچى. قانداق، قانداق دېمەكچى. ھەم ئاندىن ئاخىرىغا كىمنى سورىغان بولساڭلار، شۇنىڭ ئىسمىنى دەپ، شۇنىڭ ئىسمىنى سوراپ، ئىسمىنى قويۇپ قويساڭلار بولىدۇ. مەسىلەن، ئەخمەت قانداق يۈسۈف دەپ، يۈسۈف، ئەخمەت قانداقراق دەپ سورىغان ۋاقتىمىزدا يۈسۈفنىڭ ئىسمى مۇشۇ پولىنا دېگەن كېلىدۇ. ئەخمەتچۇ؟ ئەخمەت كىمنى سورىغان بولساق، ئەڭ ئاخىرىغا شۇنىڭ ئىسمىنى، تەكشتىن كېيىن شۇنىڭ ئىسمىنى قويۇپ قويساڭ بولىدۇ. مەسىلەن، What is Gulnur like? ئايگۈل دېسەڭلار، ئايگۈل، گۈلنۇر قانداقراق قىز؟ يەنى قانداقراق، قانداقراق دېمەكچى، قانداقراق ئادەم؟ بۇ ھېلىقى نېمىسىنى سورايدۇ، ھېلىقى خاراكتېرىنى سورايدۇ، بالىلار، خاراكتېرىنى. ھېلىقى چوڭ كىچىكلىكى، بويى سېمىز ئورۇقلۇقىنى ئەمەس. خاراكتېرىنى سورايدىغان ۋاقىت. He is awful. He is awful. بۇ بىر ئادەمنى بىزار قىلىدىغان ئادەم دېدى. ئۇ ئادەمنى بىزار قىلىدىغان ئادەم. He is awful دېدى. ئادەمنى بىزار قىلىدىغان، ناچار دېمەكچى. ناچار. He، ئۇ، telephoned. Telephoned دېدى. تېلېفون دېگەن گەپ نېمە ئىدى؟ تېلېفون قىلماقتى. ئەمدى telephoned بولسىچۇ، بۇ قائىدىلىك پېئىل ئىكەن بۇ. Telephoned. ئۇ تېلېفون قىلغانتى. Me، ماڭا. He telephoned me. ئۇ ماڭا تېلېفون قىلغان. ئەگەر مەن تۈن ئالساڭ بولىۋېرىدۇ، تۈن ئالمىساڭ بولىۋېرىدۇ. Four times دېدى. Four دېگەن تۆت دېگەن گەپ. Time دېگەنچۇ قېتىم دېگەن. ئەمدى four بىردىن ئارتۇق بولسىچۇ، ئاشۇ times دەيمىز، ھە، بالىلار. شۇ قوشۇمچە قوشۇلدى. Four times yesterday. تۈنۈگۈن ئۇ ماڭا تۆت قېتىم تېلېفون قىلغانتى. قىپتۇ ياكى قىلغانتى ياكى دېگەندەك. And، ھەم، three times، ئۈچ قېتىم، three times، ئۈچ قېتىم، the day before yesterday دېدى. Yesterday نىڭكى before سى قايسى كۈن بولىدۇ؟ مەسىلەن، بۈگۈن نېمە، پەيشەنبە. پەيشەنبىنىڭ yesterday سى چارشەنبە بولىدۇ دېگەن گەپ. مەسىلەن، بۈگۈن yesterday دېسەك، چارشەنبىنى كۆرسىتىمىز دېگەن گەپ. ئەمدى before yesterday نېمە دېگۈچۇ؟ The day before yesterday دېسە، yesterday نىڭكى before، before دېگەن نېمە ئىدى؟ بۇرۇنتى. ئەمدى yesterday نىڭ بۇرۇنقى كۈنى دېگەن گەپ ماۋۇ. The day، بۇ كۈن، before، بۇرۇنقىسى، yesterday، yesterday، يەنى today، بۇ كۈن، before، بۇرۇنقىسى، yesterday، yesterday، يەنى yesterday نىڭ بۇرۇنقى كۈنى دېمەكچى. Yesterday دېگەن قايسى كۈنتى؟ تۈنۈگۈنتى. تۈنۈگۈن. ئۆتەپ كەتكەن كۈن، ھە، بۇ. ئۆتەپ كەتكەن كۈن. تۈنۈگۈننىڭكى ئالدىنقى، تۈنۈگۈننىڭكى تۈنۈگۈنى دېگەن گەپ. يەنى مۇنداق دېسەك، تۈنۈگۈننىڭ تۈنۈگۈنى. تۈنۈگۈننىڭ تۈنۈگۈنىنى ئۇيغۇرچە نېمە دەيمىز؟ مەن بىلمەيدىكەنمەن. ئۆگۈن دەمدۇق؟ ھەر بىر ھالدا بولسا يېزىپ قويساڭلار. ئاشۇ the day before yesterday دېگەن گەپ سەيشەنبە كۈنى كۆرسىتىدۇ، بالىلار. بۈگۈن پەيشەنبە ئەمەسمۇ؟ بۈگۈن پەيشەنبە. Yesterday دېگەن چارشەنبە. Yesterday، the day before yesterday دېگەن گەپ، ئاشۇ yesterday نىڭ yesterday، يەنى ئاشۇ سەيشەنبىنى كۆرسىتىدۇ دېگەن گەپ. ئۈزۈشكىن. ئۈزۈشكىن، ئاشۇ ئۈزۈشكىن دېگەن ئۇيغۇرچە ئاشۇنداق بولسا شۇ، ئاشۇ. يەنى ھازىر دېدىمغۇ، بۈگۈن پەيشەنبە، پەيشەنبە بولسا، yesterday چارشەنبە بولىدۇ. The day before yesterday چۇ؟ سەيشەنبە كۈنى بولىدۇ دېگەن گەپ. سەيشەنبە كۈنى. يەنى ئۇ ماڭا تېلېفون قىپتۇ. تۈنۈگۈن تۆت قېتىم تېلېفون قىپتۇ. ياق، ئۈزۈشكۈن ئۈچ قېتىم تېلېفون قىپتۇ. بەك لاۋزا ئادەم جۇمۇ ئۇ. تۈنۈگۈن ئۈچ قېتىم تېلېفون قىپتۇ ماڭا. ئۈزۈشكۈن، تۈنۈگۈن تۆت قېتىم تېلېفون قىپتۇ. ئۈزۈشكۈن ئۈچ قېتىم تېلېفون قىپتۇ، قاراڭ، دەپ دېيىشىۋېتىپتۇ. بىرىنچى رەسىم. ئەمدى ئىككىنچى رەسىمگە كەلدۇق. He telephoned the office. ئۇ تېلېفون قىلدى. Telephoned دېگەندىكىلا ئۆتكەن زامان. تېلېفون قىلدى. The office. ئوفىسقا تېلېفون قىلدى. يەنى ئىشخانامغا، ئىشخانىغا تېلېفون قىلدى. Yesterday morning. تۈنۈگۈن ئەتىگەن ئىشخانىغا تېلېفون قىپتۇ. يەنى قىلغانتى دېگەندەك، قىلغانتى، ئۆتكەن زاماندا ئىشلىتىمىز. قىلغانتى، قىپتۇ. My boss answered. مېنىڭ خوجايىنىم، ما boss دېگەن گەپ خوجايىن دېگەن گەپ، بالىلار. خوجايىن، باش، خوجايىن دېگەن مەنىسى. خوجايىن. دىرېكتور دېگەن مەنىسى بار. دىرېكتور، خوجايىن. My boss، مېنىڭ خوجايىنىم، answer. Answer دېگەن نېمە؟ جاۋاب بېرىش. Answered بولسىچۇ، جاۋاب بەرمەك. بۇ قائىدىلىك بىلىم. Answered the telephone. يەنى مېنىڭ خوجايىنىم جاۋاب بېرىپتۇ. نېمىگە؟ The telephone. ئاشۇ تېلېفونغا جاۋاب بېرىپتۇ دېگەن. ئاشۇ تېلېفونغا جاۋاب بېرىپتۇ. يەنى تۈنۈگۈن تۆت قېتىم قىپتۇ، بۈگۈن ئۈزۈشكۈن ئۈچ قېتىم قىپتۇ بۇ. ئۇ دېگەندىن كېيىن تېخى يەنە تۈنۈگۈن ئەتىگەن ئىشخانىغا تېلېفون قىپتۇ. And yesterday afternoon. ۋوي، مەندە and ئەمەس ئىكەن. And yesterday afternoon. يەنى he telephoned the office yesterday morning and yesterday afternoon دېدى. Yesterday afternoon. نېمە دېگەن گەپ؟ Yesterday morning دېگەن گەپ چۈشتىن بۇرۇن دېگەن گەپ. Yesterday afternoon دېگەنچۇ؟ After دېگەن گەپ كېيىن دېگەن گەپ. كېيىن. كېيىن. Noon دېگەنچۇ چۈش دېگەن گەپ. چۈشتىن كېيىن دېگەن گەپ. Afternoon. Afternoon. سەن yesterday afternoon دېگەنچۇ؟ تۈنۈگۈن ئەتىگەنمۇ تېلېفون قىپتۇ، چۈشتىن كېيىنمۇ تېلېفون قىپتۇ. My boss answered the telephone. مېنىڭ خوجايىنىم بۇ تېلېفونغا جاۋاب قايتۇرۇپتۇ. ئەمدى ئىككىنچى رەسىمدىكى، ئۈچىنچى رەسىمگە كەلدۇق. جەين بىلەن پولىنا، پولىناكى. What، نېمە، did you، or did your boss، did your boss say to him؟ نېمىشقا say كەلدى بۇ يەردە، يەنە ئۆتكەن زامان ئىشلەتكەن تۇرساق؟ چۈنكى ما did بار يەردە بۇ پېئىللارنىڭ ئەسلى شەكلى بولىدۇ. ئۆتكەن زامان شەكلى. يەنى do، did بولسا ئۆتكەن ئەسلى شەكلى بولىدۇ. What did your boss، سېنىڭ خوجايىنىڭ، say دېگەن، دەپتۇ، to him. سېنىڭ خوجايىنىڭ ئۇنىڭغا نېمە دەپتۇ دەيدۇ. سېنىڭ خوجايىنىڭ ئۇنىڭغا نېمە دەپتۇ؟ He said، ئۇ دەپتۇ. Say دېگەن سۆزلەشتە، گەپ قىلىش، دېيىشتە. ئەمدى said دېگەنچۇ بۇ قائىدىسىز پېئىل، بالىلار، قائىدىسىز پېئىل. Said، ئۇ دەپتۇ. ئۇ دەپتۇ. Polina is typing letters. پولىنا بولسا خەت بېسىۋاتىدۇ. ئۇ دەپتۇكى، پولىنا بولسا خەت بېسىۋاتىدۇ. مەسىلەن، دادام ماڭا دېدىكى، ئاناڭ تاماق ئېتىۋاتىدۇ دېگەندەك. دادام ماڭا دېدى. يەنى، my father said, your mother is cooking دېگەندەك. سېنىڭ ئاناڭ تاماق قىلىۋاتىدۇ دېدى دېگەندەك. ئۇ دېدى، Polina is typing letter. مانا شۇ دېگەن گېپىنىچۇ، پەش ئېلىپ ئايرىيدىچۇ، پەش ئېلىپ ئايرىيمىز. مەسىلەن، بۇ ئۈستى پەش قويۇپتىغۇ، پەش قويدى، ئاشۇ دېگەن گېپى ئاخىرى پەش بىلەن ئىككى پەشنىڭ ئوتتۇرىسىدىكى ئاشۇ دېگەن گېپىنى، مەسىلەن، كۆچۈرۈپ ئەكەلگەنچۇ. ئۇ دەپتۇ، Polina is typing letter. پولىنا بولسا خەت بېسىۋاتىدۇ. She can't. ئۇ قىلالمايدۇ. Speak. Speak دېگەن سۆزلەش دېگەن گەپ. ئۇ سۆزلىيەلمەيدۇ. To you. سىزگە ھازىر. Now. ئۇ سىزگە ھازىر گەپ قىلالمايدۇ. پولىنا بولسا خەت بېسىۋاتىدۇ. ئۇ سىزگە ھازىر گەپ قىلالمايدۇ. دەپتۇ، دەپ توختىتىمىز دېگەن گەپ. ئۇ، ئاخىرى بېشىدا چىقارساڭ نېمە بولىدۇ؟ ئۇ دەپتۇكى دەپ. ئاخىرىچۇ، ماندا، ماندا، ماندا بىر مۇنچە گەپنى قىلىپ دەپتۇ دېگەن گەپ. قارىساڭ بولىدۇ دېگەن گەپ. تۆتىنچى رەسىم تاللىدۇق. Then، ئاندىن كېيىن، ما then ئالدىدا دەپ بەرگەنتىم. Then دېگەن گەپ ئۇندىن كېيىن، ئالدىن كېيىن، ئۇندىن كېيىن دېگەن گەپ. ئاندىن كېيىن، ئۇندىن كېيىن، يەنە بىر ئۇنىڭدىن كېيىنكىسى دېگەن، كېيىنكىسى دېگەن گەپ. Then، ئاندىن كېيىن، I arrived. Arrive دېگەن نېمە؟ يېتىپ كەلمەك. Arrived بولسا قائىدىلىك پېئىل. Arrived home. مەن ئۆيگە يېتىپ كەلدىم. At 6 o'clock. سائەت 6دە ئۆيگە يېتىپ كەلدىم. Yesterday evening. تۈنۈگۈن كەچتە سائەت، كەچ سائەت 6دە ئۆيگە يېتىپ كەلدىم دېدى. مانا سائەت قارىساڭلارمۇ 6 ئىكەنغۇ مانا. 6دا ئۆيگە يېتىپ كەلدىم. He telephoned again دېدى. مانا تېلېفون ساراپ كېتىپتىغۇ، مانا جاراڭلىغان ئاۋاز، ئانداق بىر نېمە قىلىپ قويۇپتۇ. تۆتىنچى رەسىمدىكى. He telephoned again دېدى. تېلېفون. ئۇ يەنە تېلېفون قىپتۇ. He telephoned again. Again دېگەن يەنە دېگەن گەپتى. ئۇ تېلېفون قىپتۇ. يەنە. ئۇ يەنە تېلېفون قىپتۇ. But I didn't answer the phone. يەنە ما ئاچچىقلاردا. But، بىراق، I didn't answer. Didn't answer. I didn't answer the phone. ئۇ تېلېفونغا، يەنى، جاۋاب قايتۇرمىدىم. يەنى تېلېفوننى ئالمىدىم دېمەكچى، بۇ يەردە ئالمىدىم دېمەكچى. تېلېفوننى ئالمىدىم، ئالمىدىم دېمەكچى. But I didn't answer the phone. ئۇ تېلېفونغا جاۋاب بەرمىدىم، مەن تېلېفوننى ئالمىدىم دېگەن. ئۇ تېلېفونغا جاۋاب بەرمىدىم دېدى. بەشىنچىسى. بەشىنچى رەسىم قارايلى. Did he telephone again last night دېدى. Last night. Did he again Did he telephone again? Telephone again. Did he telephone again last night? تۈنۈگۈن كەچ، كېچە، كېچە. كېچە شۇ. سائەت 8گە كەتكەندىن كېچە بولدى. Night ساڭ. سائەت قارىساڭلار باركەن ئۇ يەردە. Did he telephone again, telephone again, again last night? يەنى كەچقۇرۇنلۇق يەنە تېلېفون قىلدىمۇ دەپ سوراپتۇ. كەچ، تۈنۈگۈن كەچ يەنە تېلېفون قىلدىمۇ دەپ سورىغان سورىسىنى دەپتۇ. Yes, he did. ھە، ئۇ قىلدى دېگەن گەپ. ھە، ئۇ قىلدى. He telephoned at 9 o'clock. سائەت 9دا تېلېفون قىپتۇ. ھە، قىلدى. سائەت 9دا يەنە تېلېفون قىلدى. بەشىنچى رەسىم قارىساڭلار تۇرىدىغۇ. ئۇ سىزگە يەنە تۈنۈگۈن كەچ يەنە تېلېفون قىلدىمۇ؟ دېسە، ھە، قىلدى. ئۇ تېلېفون قىلدى ماڭا سائەت 9دا. ئالتىنچى رەسىم كۆردۇق. What did you say to him? What did you say to him? What نېمە؟ Did قىلدىڭىز، ئەتتىڭىز. You ئۇنىڭغا. Say ئوي، سىز. Say دېدىڭىز. To غا گەكە. Him ئۇنىڭغا. سىز ئۇنىڭغا نېمە دېدىڭىز دېدىڭ. What did you say to him? What did you say to him? دېسە، I said، مەن دېدىمكى، This is Polina's mother. بۇ بولسا پولىنانىڭ ئانىسى. يەنى ئادەتتە تېلېفون ئالغان ۋاقىتتا this is دەپ ئالىدۇ، this is دەپ ئالىدۇ. مەسىلەن، this is ئالىم دەپ. مەسىلەن، ماڭا بىرسى تېلېفون قىلدى، مەن تېلېفون قىلغان ۋاقىتتا مەن ئۆزۈمنىڭ ئىسمىنى this is دەپ ئىسمىنى دەيمەن. تېلېفوندا نېمىشقا؟ تېلېفون، يەنى ئىشىكنى چەككەن ۋاقىتتىمۇ this is ئالىمىز. چۈنكى كۆمگەن ۋاقىتتا ئەر ياكى ئاياللىقىنى ئۇقمايمىز ئەمەسمۇ؟ شۇ ۋاقىت تېلېفون ئالغان ۋاقىتتا this is دەپ جاۋاب قايتۇرىدۇ. ئىنگلىز تىلىنىڭ ئاندىن نېمىسى ئىكەن. ئىشىكنى چەككەن ۋاقىتتىمۇ who are you دەپ سورىسا، this is دەپ سورىدۇ. This is دەپ جاۋاب بېرىدۇ. ئىشىكنى چەككەن ۋاقتىدىمۇ بىرسى. قارشى تەرەپ سىزنىڭ ئىشىكنى چەككەن بولسا، سىز ئۆيدە تۇرۇپ، who are you؟ كىم ئۇ سەن؟ دېگەن ۋاقىتتا، ئاشۇ ۋاقىتتا جاۋاب بەرگەن ۋاقىتتا، this is دەپ ئۆزىنىڭ ئىسمىنى دەيدۇ. This is ئالىم، this is گۈلنۇر، this is ئايگۈل دەپ. بۇ بولسا ئايگۈل، يەنى مەن ئايگۈل دېمەكچى، دېمەك مەنىسىنى بىلدۈرىدۇ. He said، I said، مەن دېدىمكى، this is Polina's mother. مەن بولسام پولىنانىڭ ئانىسى. Please don't telephone. Telephone. Please don't telephone. خاپا بولماي تېلېفون قىلمىسىڭىز، my daughter again. Please don't telephone my daughter again. مېنىڭ قىزىمغا خاپا بولماي تېلېفون قىلمىسىڭىز دەپتۇ. يەنى ئۆزى ئانىسىنىڭ ئورنىدا تۇرۇپ دەپتۇ ھە گەپنى. What did you say to him? ئۇ ئۇنىڭغا نېمە دېدىڭىز دېسە، I said، مەن دېدىمكى، this is Polina's mother. مەن بولسام پولىنانىڭ ئانىسى. Please don't telephone my daughter again. دەپ، يەنى بۇ مەن تولۇقسىز ئوقۇۋاتقان ۋاقتىمدا بىزنىڭ بىر قىز ساۋاقدىشىمىز بارتى، شۇ تېلېفون قىپتۇ-دە، تېلېفون قىلسا ئۇ نېمە ئاپتۇ، ئاندىن كېيىن دادام ئاپتىكەن. شۇ ۋاقىتتا ئۇ دادام ئاندىن، ۋاي، سىز كىمۇ دېسە، ۋاي، مەن ئوغلىڭىزنىڭكى ئوقۇتقۇچىسى دەپتىچۇ، خانىمى دەپتۇ، ئوقۇتقۇچى دېگەندە خانىم دەيمىز. دېگەندىكىن ئاندىن دادام، ۋاي، سېنىڭ خانىمىڭ تېلېفون قىپتۇ، ئوقۇتقۇچىڭ. جىددىي ئىش بار ئوخشايدۇ، چىقاي جۇغۇ دېدىم، ماقۇل دەپ ئالسام، تېلېفوننى ئېلىشىم بولۇپ كۈلۈپ كەتتى بۇ. نېمە بولدى دېسەم، ئاندىن ۋاي نېمە بولغان دەپ، كىمۇ دېسەم، مەن دەپ ئۆزىنىڭ ئىسمىنى دېگەنتى، نېمە ئىش، مەن دادىڭىزدىن خىجىللاپ، ئوقۇتقۇچى دەپ قويغانتىم دەپ. ئاينا دېگەن ھازىر ما گەپ باياتىن كۈلۈپ كەتتىمغۇ، ما گەپ شۇ ئېسىمگە كېلىپ قالدى. تولۇقسىز، تولۇق ئوقۇۋاتقان ۋاقىتلىرىمتى. شۇ ئېسىمگە كېلىپ قالدى. ماڭا مۇشۇنداق دەپتۇ، مانا، ئانىسى ئۆزى بولمىسا، ئۆزى تېلېفون ئېلىپ، مەن بولسام پولىنانىڭ ئانىسى، خاپا بولماي قىزىمغا تېلېفون قىلمىسىڭىز بۇندىن كېيىن، دەپتۇ. نېمىشقا بۇندىن كېيىن دېگەن نەدىن چىقتى؟ Again دېگەن. قايتا تېلېفون قىلمىسىڭىز، دەپتۇ. ئانا يەتتىنچى رەسىمگە كەلدۇق. Did he telephone again? ئۇ تېلېفون قىلدىمۇ يەنە دېسەڭ، يەنە تېلېفون قىلدىمۇ دېدى. جەين دېگەن سورىدى. ئۇ يەنە تېلېفون قىلدىمۇ؟ دېگەندىكىن، no، ياق، he didn't. ئۇ قىلمىدى دەيدۇ. يەنى شۇ پېتى قىلماپتۇ ئاندىن. Did he telephone again? يەتتىنچى رەسىمگە قارىساڭلار، no, he didn't. ئۇ تېلېفون قىلمىدى شۇندىن كېيىن. ئۇ يەنە تېلېفون قىلدىمۇ دېسە، ياق، قىلمىدى. شۇڭا تېكىستنى بىر قېتىم ئوقۇۋېتىلە. He is awful. What is Ron Marston like? Polina. Polina, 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 Polina ياكى Polina. He is awful. He telephoned me four times yesterday and three times the day before yesterday. He telephoned the office yesterday morning and yesterday afternoon. My boss answered the telephone. What did your boss say to him? He said, "Pauline is typing letters. She can't speak to you now." Then I arrived home at 6 o'clock yesterday evening. He telephoned again, but I didn't answer the phone. Did he telephone again last night? Yes, he did. He telephoned at 9 o'clock. What did you say to him? I said, "This is Pauline's mother. Please don't telephone my daughter again." Did he telephone again? No, he didn't. باقساڭ، ئۇنداق قاراپ باقساڭچۇ، ما 71-دەرسكە كەلگۈچە مۇندا did دېگەننى ئۆگىنىپ باقمىغانتۇق. شۇڭا پېئىلنىڭ، بىپېئىللىقلارنىڭ ئۆتكەن زامان شەكلىنى ئۆگەنگەنتۇق، was were نى ئۆگىنىپ بولدۇققۇ، ئالدىنقى قېتىملىق دەرسىمىزدە was were چىققان. ئەمدىچۇ، ئەمدى پېئىللارنىڭ ئۆتكەن زامان شەكلى چىقتى. Did دېگەنلەر. شۇ، بۇ 72-دەرسنىڭ، 71، 72-دەرسنىڭ مەقسىتى ئۆتكەن زامان شەكلىنى ئۆگىنىش، ئۆتكەن زامان شەكلىنى ئۆگىنىش. شۇنىڭغا دىققەت قىلىۋالساڭلار، قالغىنىنى ئاستا-ئاستا داۋام قىلىمىز. بولدى ئەمسە، ما نېمىلەرگە قارىۋەرسە، ما يەردە ئۆزۈڭلار كۆرۈۋېلىڭلار. قائىدىلىك پېئىللارنىڭ كەينىگە ئادەتتە ed قوشىمىز، answer، answered. ئۇنىڭ كەينىدىن e بىلەن ئاخىرلاشقانلارغا d قوشىمىز، telephone، telephoned، arrive، arrived دېگەن. بۇلارنىڭ مەن قائىدىلىك پېئىللارنىڭ ئۆتكەن زامان شەكلىنى ياساشنى سۆزلەپ بولدۇممۇ؟ سۆزلەپ بولمىدىممۇ؟ پېئىللارنىڭ ئۆتكەن زامان شەكلىنى سۆزلەپ بولغاندەك ئېسىمدە بار يا. سۆزلەپ بولمىغان بولسام قايتا سۆزلەيمىز. ئەمدى say، said، do، did دېگەنلەر قائىدىسىز پېئىللار دېگەن گەپ. يېستېردەي دېگەن مەيەردە دەپتۇ، the day before yesterday دېگەن گەپ. خىتايچىدا 前天 دېگەن گەپمىكىن؟ يېستېردەي مورنىڭ، يېستېردەي ئافتېرنۇن دېگەنلەر بار. بۇنى ئۆزۈڭلار كۆرۈۋالساڭ بولدى. 72-دەرسنى باشلايمىز. 72-دەرسنى باشلاشتىن بۇرۇن 5 مىنۇت دەم ئالايلى. سوئالىڭلار بولسا سورىساڭلار بولدى. مەن بىر قېتىم چۈشۈپ، يەنە 5 مىنۇت، 5 مىنۇت ئەمەس، 10 سېكۇنت چىقىپ قالىمەن.